گڑا ما ہمے چیزا جست کنگا ایں، ویسٹ ءِ انٹرسٹ نکل اے حوالہ زاہدان ءِ توکا، ویسٹرن بلوچستان ءِ توکا بوت نہ کنا کہ اوورآل ایران بوت کن رجیم چینج ءَ آ وڑا منی یا نہ منی، لیکن بلوچستان ءِ گراؤنڈ ایشی واسطہ باز سوئٹیبل ہے۔ تو یک گپے نا، اچھا، یک گپے کہ انچو کہ اسرائیل ءَ تھنک ٹینک ہستے، آ کنونس کنا، آرٹیکل لکھا، بلوچانا آ وڑے تھنک ٹینک نیستے نا۔ کہ آ بلکا اشی سرا اور ویسٹ ءَ کنونس بکنا کہ انڈیپینڈنٹ بلوچستان جو اسٹریٹ آف ہارمز ءِ گپے کہ ایران اردے بلیک میل کاں۔ اب اسٹریٹ آف ہارمز اگر تو چارے ٹیکنیکلی بلوچستان توکا، ٹھیک ہے نا؟ جی۔ تو ای مطلب کہ ای آ وڑے بلوچستان تھنک ٹینک نیستی، آ وڑے لابیسٹ نیستی کہ ویسٹ ءَ کنونس بکنا اودا۔ ٹھیک ہے، اگر ببوت نے، بلکنا ویسٹ آرا چینج کرتے، فی الحال جو ریئلسٹکلی میں گپ کنے، آرا کوئی انٹرسٹ لگگا نہیں ای بلوچستان توکا، مغربی بلوچستان توکا۔ او ایسٹرن بلوچستان ءِ توکا اے کنفلکٹ ہے۔ ویسٹ انٹرسٹ؟ ویسٹ انٹرسٹ، اسرائیل ءِ، مطلب، ہما سرخا والا ما ادا گپ کو کہ شانی کنسز ہستاں تو اے بھی یک حدی تک بجا۔ گڑا اے جی ہو، خامخواہ ہے اگر نہ، واقعی ویسٹ ءِ ہستے انٹرسٹ چیزے۔ سر، ویسٹ فی الحال تو کوئی انٹرسٹ شو نہ کرتا، لیکن ہمشے نا کہ یک گپے انٹرنیشنل ریلیشن توکا اوشاں کہ فرینڈز، اینیمیز، اے پرماننٹ نہ بیاں، انٹرسٹ پرماننٹ بیاں۔ فی الحال آنی انٹرسٹ بلکہ ملگا نہ، ہما ٹائم آنی انٹرسٹ ملتا، آ وتی پالیسی چینج کرت کنا۔ تو ایشانی کنسرن بالکل جینوئن کنسرنز۔ یک کوئی بھی اسٹیٹ بھی آ رہی کنسرنز بیاں۔ صحیح۔